ክቡራት ዕድማትና ጋሽን ማሕበር ቅድድም ብሽከታት ሰሜን ኣሜሪካ መደብ ውድድርና ካብ ኣባላት ውድድርን ስነ ስርዓትን ቴክኒክን ኣዳለውትን ዝቐረበ ኮይኑ ከም ዝስዕብ ምዃኑ ንሕብር። ዓርብን ቀዳምን ኮይኑ ውድድር ዝጅመረሉ ብኻልኣይ ዲቪዥንን ደቂ ኣንስትዮን ክኸውን ከሎ ዓርብ ምዝገባ ሰዓት 9 ናይ ንግሆ ጀሚሩ ልክዕ ሰዓት 9:30 ውድድር ክጅመር እዩ። ኣስዒቦም ዝብገሱ ቀዳማይ ዲቪዥን ኮይኖም ምዝገባ ዝጅመረሉ ሰዓት 10:30 ናይ ንግሆ ክኸውን ከሎ ዝብገሱሉ ሰዓት ድማ ልክዕ ሰዓት 11 ምዃኑ ንሕብር። ቀዳም ደቂ ኣንስትዮን ካልኣይ ዲቪዥንን ምዝገባ ዝጅመረሉ ሰዓት 8 ኮይኑ ውድድር ሰዓት 8:30 ይጅመር። ኣስዒቦም ናይ ቀዳማይ ዲቪዥን ኮይኖም ምዝገባ ሰዓት 9:30 ጀሚሮም ሰዓት 10 ልክዕ ይብገሱ። ርሕቀት ውድድር ዓርቢ 9:23/2022 መደብ ደቂ ኣንስትዮ 10 ማይል፣ መደብ ካልኣይ ዲቪዥን 20 ማይል፣ መደብ ቀዳማይ ዲቪዥን 30 ማይል ክኸውን ከሎ ቀዳም 9:24/2022 ድማ መደብ ደቂ ኣንስትዮ 10 ማይል፣ መደብ ካልኣይ ዲቪዥን 20 ማይል፣ መደብ ቀዳማይ ዲቪዥን 30 ማይል ክኸውን ከሎ ውድድር ልክዕ በዚ ተባሂሉ ዘሎ ሰዓትን ስለ ዝብገሱ ብኽብረትኩም ሰዓት ኣኽቢርኩም ኣብ መቀዳድም ቦታ ክትርከቡ ነተሓሳስብ። ድሕሪ ውድድር ዝግበር ኣኼባን ናይ ድራር ግብጃን ኣብ ቀጻሊ ክንሕብር ምዃንና ነፍለጥ። سبورت بحضري نحاوس نصبري عبي نقشتي علي تصوتي كلي كله يأكد محزنة يطري أكل يحنت تعنا يفري سبورت سبورت متسع بحبو تجيكا قلتف كاون تدقس عبارات كمسخا مطر زلل حاف كوف زتعسرة شوادا كفتح كمعبل سبور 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 توسوس حاف كوفبل سبور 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 بسبورت زمتي هابتامي بهلنا كارسوكا خابزلا كابويا جميرنا بسنكي ناي سدد كيتقفل لمدنا نحقص نخبري عبي نقشتي عالت أثري كله يأكب محزنة يطري أكل يحنج تعنا ويفري سبور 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 نزوتر أكلنا خطرن حنقول كحدث هيوتك خطركس أبوي عدي حوي حفظي سنلكم سمعوه تقامي يوم الأختي سبور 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 نخبري نحاوس نصبري عبي نقشتي علي تصوتي فلي كله يأكب محزنة يطري أكل يحنت تعنا يفري سبور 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 متسع بحبو تجيكا قلتف كاون
كدقس عبارات كمسخا نطر زلل حاف كوف بل زتعسرة شوادا كفتح كمعبل سبور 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 تسير توسوس حاف كوف بل سبور سبور